J'ai compris. Water, please. Only water? Say please. Donc معناها فما حاجات تبدلت، فهمت، فيما يخص العمر هذاك. علاش بالنسبة لك انت ما نتصور اذا كان هكا وربي كاتب لك باش تنجح. باين مثلا خلينا، بما اني عندي الفرصة اللي انا قدام سياسي مش كل يوم ويحب يترشح لانتخابات رئاسيه، تولي غدوه رئيس، راني ما عادش نجم نقابلك، راني ما عادش نجم نقابلك وما تقعد لي. Donc الحاجات مثلا الاولانية اللي تخمم باش تعملها شنو هي؟ الجزائر. Bien sûr، في الجزائر. في الجزائر d'abord المشكل هو راه المشكل تاع التسيير، la gestion du cash كاع في الجزائر. تشوفي كاع par الجزائر ما تخدم اي حاجة في الجزائر، كل شيء من الخارج، toutes les importations. D'abord لازم تخدموا هذو الشباب، هاد الشباب ما يخدموش كاع في الجزائر، لا السياحة لا ما شكون البنات. كاش خدمه، كاش. ماشي يعملوا كيف عايشين؟ واش عايشين؟ الدولة تقص الدراهم، par exemple l'essence مش غالي، الخبز مش غالي. Par exemple واحد يبغي يدير projet، دولة تعطيو دراهم، ما يعرفوش ولا تعطيو دراهم. واحد ما عندوش سكنه، par exemple ساكن برا، الدولة تعطيو دراهم يبني. C'est un système ماهوش normal يعني. لا، خاطر تو مثلا يقول لك في السياسه، يقول لك فما حاجتين يلزم اللي ناوي باش يترشح للانتخابات الرئاسية ما يدخلش فيهم برشا ولا ما يوعدش فيهم برشا، اللي هي يقول لك باش نقضي على الفقر وباش نقضي على البطاله، اللي هما الحاجتين الزوز الصعاب، مش باش تنجم تخدم برشا ومش باش تنجم تقضي على الفقر، فهمت؟ الجزائر كاين الامكانيات، il y a des moyens، نقدروا يعني يديروا الوزينات، نخدموا في الشباب هكاك البطال ما يبقاوش. ما يديروا والو، يخافوا لو كان يخدموا الشباب، فالشباب يقولوا هيا لازم السياسة تكون ما تكونش كيف كيف. واحد اللي ما يخدمش، اللي ما عندوش خدمه، اللي ما عندوش l'appartement، اللي ما عندوش متزوج، ما عندوش اولاد، يبقى يشوف هاد الصوالح هادو اللي بسيط، ما يدخلش روحه في الموضوع السياسي. هذا هو النظام تاع الجزائر، ما تدخلش روحك في الموضوع السياسي. يعني شوف الماكلة تاعك، شوف السكنة تاعك، ما تطلعش لفوق. خايفين من الشباب. الشباب 70% في الجزائر. لو كان الشباب لاباس بهم، ياكلوا مليح وعندهم سكنه، يقولوا بالثقة قاعد السياسة يا معوق، ما تحضر ما تمشي اي روح. خايفين من هذه الضربة هذه. والحزب نتاعك شو اسمه في الجزائر؟ حركات الشباب والتغيير. حركات الشباب ولا jeunesse الشباب. وعندك برشا منخرطين فيها؟ À peu près قداش منخرطين؟ 100 000، 100 000. Non. Oui, c'est beaucoup. اه بالكدا؟ Ça marche bien. بالحق؟ لا لا، الحمد لله، لا، في الجزائر ça va. C'est pour ça. والجالية اللي برا، الجالية الجزائرية كيف؟ كيف هذه باش هما الجالية راه بعاد يعني، صح. الجزائر كانت 48 ولاية، هنايا بعض نمشي à pied في البلاد، نمشي par exemple نوفمبر نمشي 675 كيلومتر à pied. تبارك الله عليك، عندك على style ولا؟ نمشي voilà. ضرب في افريل مشيت في الصحراء 1200 كيلو، شحال. بارك الله. باتوا برا في يعني ما تضرك، بارك الله. كيفاش الناس يبغوا، يعني يبغوا هذا le style هذا جديد، واحد يمشي ما يتكبرش ما معاهم، تقول انت كيفهم، عايش كيفهم. عايش كيفهم. ما فماش جواندوات وبروتوكول و والو والو. كيفاش وفيسبوك حاله. اي ما غدويكا زاد، خاطر احنا عندنا حاجة تشبه هكايا قبل نتاع مثلا، من غير ما نسمي، يقول لك ليه ها انا كيف نشد رئيس ما نسكنش انا في القصر، انا نسكن مع الناس، معناها عادي في دار عاديه. انت زاد باش تعمل هكاك؟ هذا هو ال système الجديد، surtout في الجزائر ما يبغوش هذا تاع التكبر وهذا les voitures والبروتوكول، اي بلوا منهم هذو، بس صابهم اللي ما يخدموش البلاد. Donc يبغوا un changement de style، nouvelle tête، nouvelle personnalité، وانا شوية. Les programmes اللي تعملوهم ولا تعملوا شي des événements بالذمه متوجهه للشباب ولا ما نعرفش انا، مش كان للشباب، حتى للنساء ولا للمراة الجزائرية زاد كيف؟ Oui. كيف هكا ولا مثلا اخر حاجة عملتوها événement ولا ما نعرفش انا شنو؟ الحملة في الوقت الحملة ما تقدريش ديري صورة هذا. من غير وقت الحمله، حتى بعد ولا قبل؟ ما يبغوش تخلط السياسة مع الثقافه. ما تعملوش ندوات انا المشي ثقافية؟ كي تمشي حبسوني الشرطه، تحبسني. Par exemple الخطرة الاولى حبسوني خمس خطرات، الخطرة الزوجة و garde à vue مع الشرطه، la justice. يخافوا. فهمت. يعني مزيرة الحالة شوية. اهلا، اي عرب، الحمد لله. لا، نصور برنامج تونسية وسياسي، لا، سياسي جزائري. كيف الحال؟ الحمد لله، وانت لاباس؟ الحمد لله. فيش. لا لا، بس حبيت أسلم. الله يخليك، شكرا. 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 قالوك راح ظهر له بتاع ممثل. العربية هو كذا. اي، هكا اللبسه نتاعو sécurité normalement. لهنا ديما فما sécurité برشا، اي بالطبيعة ما يخليوهاش مصيبه، اي. تخيل كيفنا نحن قلبنا كبير، الدنيا كلها محلولة على بعضها. شوفي كاع الناس. اي. كاع الناس يهضروا معاهم، ما يعرفوا شكون راه معاهم. bien sûr، مش عارفه شكون دخل، شكون ما الجزائر دخلش. يديروا كيما في بالي من الحاجات تعملها. شوفي، في الجزائر يشوفوا ما يهضروش معاك. جملة جمله، معناها كاع عندكم انتم. احنا كي نقولوا جمله. Partout, il surveille partout، ما بيجيش عندك، ما يهضرش معاك. فهمتك فهمتك، ايه، اسكت، حبس حبس حبس، quiet please، quiet quiet. ايه ايه، stop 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 stop، quiet please، quiet please، quiet quiet please، quiet please، quiet. شو اسكت يا اخي، اعمل حاجة. يا الله يا الله يا الله يا الله. اعمل حاجة. يا الله يا الله يا الله، أشهد أن لا إله إلا الله محمد رسول الله، أشهد أن لا إله إلا الله محمد رسول الله، أشهد أن لا إله إلا الله. تكلم تكلم، اطلب اطلب، هي اطلب، اطلب اطلب اطلب، شكون؟ اطلب اطلب. Come here! Come here! لا تحركوا! اسمع! Listen! Listen! Listen, listen, listen to him. Speak English, French, what do you speak? Our problem is not you! Our problem is the police outside. You cooperate, nothing else! Come! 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 اسكتوا اسكتوا. Please, please. اسكتوا اسكتوا اسكتوا. ايه ايه، calme calme، cool cool cool، c'est ça. ايه، please quiet، please quiet، please. c'est ça، c'est ça. يضربوا فيه، يضربوا. ايه ايه. شدها شدها شدها. أروحي. Come on here, come on here. Quiet please. قلها تبعد على حنش لا تطيحوا بعد. Slowly, because you see what there is here? You have to be quiet please. Everybody needs to be quiet please. Please. Okay? Please. Don't tell anything. Please. Okay? Why? What? إيه، قول بسم الله الرحمن الرحيم، ما تقاسمش. بسم الله الرحمن الرحيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين الرحمن الرحيم، مالك يوم الدين. Tu vas te calmer. Tu vas te calmer. Tu vas te calmer. ماشي يا تسليم، انت وقواتك خلكم على مسافة، عندنا رهاين 9 جوا. ماشي تفاوض، اسمعني زين، عندنا ناس جوا بتسوي اي شيء، بتقرب بنقتلك واحد واحد. صبري صبري. We need to run. Go, go, go. جاونا جاونا جاونا. سمع، جاو جاو جاو. سكت سكت. بوليسية بوليسية. ثبتوا ثبتوا ثبتوا. خافي بس خافي. استني. لا تقلنا شيء، لا تقلنا شيء، لا تقلنا شيء، لا تقلنا شيء. Don't tell us nothing شيء. يوصلوا. لا تقلنا شيء، لا تقلنا شيء، لا ما يشتغل حق حد، لا تقلنا شيء. تعرفهم؟ يوصلوا. ما يشتغل حق حد، ما يشتغل حق حد، ما يشتغل حق حد، ما يشتغل حق حد، ما يشتغل حق حد. لا ما يعرفنيش، انا جزائري، قناة تلفزيون. كيف يعرفك؟ ما يعرفنيش، وانا نشربوا في الماء، انا يا من الجزائر، انا نعطيك الباسبور تاعي. ساتون كانغا كاشيه. À un certain moment, oui, je me suis dit à l'intérieur, ça parlait ça. Je pensais que vous alliez taper, moi. Non, lui. Ah ouais. Il est fait pour, hein. Il est fait pour. Il est fait pour. Ça fait le moment de panique. انت راك ماركي تكون عندك le plus grand sang-froid. هاد السيد صح تكون معاه في بسم الله الرحمن الرحيم.